በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ግዚኹምን ስራሕኩምን ዕረፍትኹምን አወሃሂድኩም ትከታተልዎ ዘለኹም ርኅሩሕ እግዚአብሔር አምላኽና ምሕረቱ በዚሕልና አበሳናን በደልናን ዕሽነትናን ብዓይነ ምሕረት ጠሚቱ ክሳብ ሰዓት ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ክንራኸብ ዝፈቀደልና ልዑለ ባህሪ ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፅሓዮ። ንኩሎም በሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ምውፃሕራ ይፍጠረሎም። ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዘለዉ ደበሳ ቅዱሳን ይደብሶም። ንኩላህና ከዓ ዘስተውዕሎ ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቀልና። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይ ንህዝቡን ንዓይን ዝኸውን ህያው ቃሉ ኣብ ኣንደበተይ ከንብር ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኩልና ከዓ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቆር ጡጡእ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና። ከምቲ ብዝሓለፈ ግዜና አገልግሎትና ዝጠቀስናዮ ዘለናዮ ጾመ ነነውየ እዩ። በዚ ምክንያት ከዓ እግዚአብሔር ረድዩና እግዚአብሔር ደጊፉና ካብ ምዕራፍ 1 ክሳብ ምዕራፍ 3 ርኢና። ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ንሪኦ ትንቢት ዮናስ ምዕራፍ 4 እዩ። ኣብዚ ትንቢት ዮናስ ብሕብረት እነስተንትኖ ከዓ ኣብ ቁፅሪ 9 ኮይኑ በታ ጉልዒ ክትቁጣዕዶ ይግብኣካ እዩ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር እዚ ኣርእስትና እዚ ከመይ ገርና ናብ ርእስና ንርኢ፣ ርእስና በቃል እግዚአብሔር ከመይ ገርና እንሪኦ፣ ብምንታይ ኢና ንቁጣዕ፣ ብምንታይ ከንሕጎስ፣ እቲ ክነቆጥዖ ዝግባአና ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ድዩ፣ እቲ ክንሕጎሰሉ ዝግባአና ከሕጉስ ቅቡል ድዩ፣ ቅድሚ እግዚአብሔር ከ ቀፃልነት ኣለዎ ድዩ ንኽርኢ። ኣብዚ ርእስቲ እዚ ናብ ዮናስ እናጠመትና እንተሰሚዕናዮ፣ ናብ ዮናስ እናጠመትና እንተንቢብናዮ፣ ናይ ዮናስ ታሪክ እንዳንበብና እንተሰቢኽናዮ ካብ ጥቕሙ ጉድኣቱ ካብ በረኸቱ መርገሙ ክበዝሕ እዩ። ኣብ ሂወትና ኣነኸ እዚ ኣብ ዮናስ ዝተባህለ እዚ ኣብ ዮናስ ዝገበሮ ዮናስ ሓደ መዓልቲ ገይርዎ ኣነኸ ክንደይ መዓልቲ ገይረ ይኸውን እናበልና እንድሕሪእናዮ ከምቲ ቃል ኣምላኽ እቲ ቀደም ዝተፃሕፈ ብትዕግስትን ብምፅንናዕ ፅሑፋትን ተስፋ ምእንቲ ክንረክብ ንጥቕማ እዩ ዝተፃሕፈ ዝብል ንዮናስ ንምውቃስ ዘይኮነስ በቲ ካብ ሂወት ዮናስ እንታይ ንምሃር፣ እቶም ቃል እግዚአብሔር ዝነገርኩም መራሕትኩም ዘክርዎም ከመይሎም ከም ዝዓበዩ፣ ከመይሎም ከም ዝነበሩ፣ ከመይሎም ከም ዝሞቱ ርኢኹም ከዓ ኣሰኣሰር እምነቶም ሰዓቡ ይብለና ኣብ ዕብራውያን ምዕራፍ 13 ቁፅሪ 7። ስለዚ ና ነፍሲ ወከፍ ኣገልጋሊ ይኹን ነቢ ይኹን ሃዋርያ ናቱ ዝኾነ ሓያል ጎኒ ብፀጋ ኣምላኽ ናቱ ዝኾነ ድኹም ጎኒ ብተፈጥሮ ኣሎ። ስለዚ ካብቲ ሓያል ጎኒ ንበረኸት ንጥቀመሉ፣ ካብቲ ድኹም ጎኒ ከዓ ንመጠንቅቕታ ንጥቀመሉ። ስለዚ እዮም ከዓ ቅዱሳን ኣቦታትና ድኹማት ምዃንኩም ክትፈልጡ ውድቀት ሓያላት ዘክሩ፣ ኣብ ውድቀትኩም ተስፋ ከይትቆርፁ ከዓ ትንሳኤ ረሲኣን ብንስሓ ዘክሩ እዩ። ስለዚ ሎሚ እንሪኦ ምዕራፍ 4 ትንቢት ዮናስ በታ ጉልዒ ክትቁጣዕሲ ይግብኣካ ድዩ? መጀመርያ ቁጣዓ እንታይ? ቁጣዓ ኣንፃር ፍረ መንፈስ ቅዱስ እዩ። ቁጣዓ ግብረ ስጋ እዩ። ኣብ ቅዱሳት ፅሑፋት ይትጓጉእ በመንፈስከ ለተምኦ እስመ መዓት ውስተ ህዝደ ኣብዳን ተኣርፍ እዩ። ቁጣዐ ኣብ ሕቑፊ ዓያሺ ዝነብር እሞ ብመንፈስካ ኣይትቆጣዕ እዩ። ኣብ መልእኽቲ ያዕቆብ ምዕራፍ 1 ካብ ቁፅሪ 19 ጀሚሩ
كل سب نمسمع قلتوف نمسراب دنگواي نخورا دنگواي هون كما يكورا نسب فقاد እግዚአብሔር نخسرح ايخلوني وكل بئسي يكون فتنة لسميع وغندي لنبي وغندي لمعات اسم معاتو لسب صدق እግዚአብሔር ياغبروي ቅዱሳን አቦታትና ቆጥዕ ሞት እንተንስእኳ አይትእመንወይ ቆጥዕ ለእማ አንሳሂ ሞተ አይትእመንወይ ስለዚህ እዚ ዮናስ አዝያቡሃዮይ ምናልባት ኣብቲ መወዳእታ ምዕራፍ ናይ ሳልሳይ ምዕራፍ ዘይረአናዮ እንታይ ኮን ገጢምዎ ኸውኒ ኣዝዩ ዘኾርዮስ እንታይ ኮን ገጢምዎ ኸውኒ ክንብል ንኽእል ኢና እቲ ቅዱስ ጽሑፍ ከም ዝብለና ግን ዮናስ ዘኾርዮ ዘሎ እንታይ ይኸውን ኣብ ቁጽሪ 10 ምዕራፍ 3 ኣብታ ቀዲምና ቀዳማይ ኣገልግሎት ዝረአናዮ ኣምላኽ ከዓ ካብ እከይ መገዶም ከም ተመልሱ ግብሮም ረአየ ኣምላኽ እውን ነቲ ከውርደሎም ኢሉ ተዛረቦ መዓት ተጣዕሰሉ ኣይገበሮን ከዓ እግዚአብሔር ንህዝቡ ብምምሓሩ እግዚአብሔር ነቲ ከውርዶ ዝነበረ ዝሓዝ መደቦ ቁጣዓ ናብ ምሕረት ብምልዋጡ ዮናስ ነዚ ኣዝዩ ኣጉሃዮ ንሕና ብምንታይ ንሕጎስ ብምንታይ ከንጉሂ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ግን ህድእ ብዝበለ ደጋጊሙ ክቁጣዕ ብዘይግባእ ክቁጣዕ ብዘይግባእ ክሕጎስ ኢና ንሪኦ በታ ጉልዒ ክትቁጣዕሲ ይግብኣካ ዶ ኢልሓድ ስለምንታይ ትቁጣዕውን ኣይበሎን ስለዚ ርእስና በታ ጉልዒ ክትቁጣዕ ዶ ይግብኣካ እዩ በዛ ጉልዒ ክቁጣዕ ዶ ይግባኣኒ በዛ ጉልዒ ክሕጎስካ ይግባኣኒ ድዩ እግዚአብሔር ዘስተውዕሎ እሙሮ ይሃበና ዮናስ ገና ኣዝዩ ጉሃዮ ኣምላኽ ምሕረት ስለ ዝገበረ ህዝቢ ኣምላኽ ምሕረት ስለ ዝረኸቡ ዝተጋገዩ ሰባት ስለ ዝተመልሱ ዝዓበሱ ሰባት ስለ ዝተጣዕሱ ዮናስ ኣዝዩ ጉሃየ ኣዝዩ ኾረ ህዝቢ እግዚአብሔር ብኸምዚ ኣብ ልዕሊ ኣምላኽ ኣብ ልዕሊ ሓቂ ተቆጣዕናሉ ግዜ ይህሉ ዶ እዩ እዚ ቁጣዓ እዚ ንኩላህና ዝኹራ እዚ ንኩላህና እዩ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 15 ቁፅሪ 28 ንሱ ገና ኾረ ምእታው ኣበየ ኣቦኡ ከዓ መፂሎሞን በዛ ጉልዒ ክትቁጣዕሲ ይግብኣካ ሓውኻ መይቱ ዝነበረ ሓውኻ ተንስኡ ጠፊኡ ዝነበረ ሓውኻ ተረኺቡ ርሒቑ ዝነበረ ሓውኻ ቀሪቡ ምስ ተባህለ ንገዛ ምእታው ኣብ እግዚአብሔር ሰናይ ክገብር ከሎ እግዚአብሔር ቁጥዑ ዘየውረደ እግዚአብሔር ሰባት ዘይቀዘፈ ንሓመሉ ብዙሕ ግዜ ኣሎ እግዚአብሔር ዘስተውዕሎ እሙሮ ይሃበና ከምዚ እንዳገበረት ንክስቶ ኣምላኽ ስቂሉ ክሪኣ ከምዚ እንዳገበሩ በዓል ክስቶ ኣምላኽ ስቂሉ ክሪኦም ካብኡ ዝኸፍእ እንዳገበርኩ ከዓ እኳ ኣምላኽ ንዓይ ስቂሉ ርኢኒ እግዚአብሔር ዘስተውዕሎ እሙሮ ይሃበና ቅዱሳን ኣቦታትና لأنه رئيك زماوية أو سراكية أو قتالية نفس بل بعيتي أأمر أنا لأما يقدمن بوي أو سمنقس السمايات كما فياتاو زيماني زماون ترأها حساون ترأها سراقن ترأها قتال سبون ترأها أنا بخما يفلت كم فياتاو زيمان ኣብ ቅድሚ ኣምላኽ ሓቀኛ ተንስሓ ተነሲሓ ቅድመ ይውን ንመንግስቲ ኣምላኽ ተኣቱ ትኸውን በል ስለዚ ዮናስ ኮረ እዚ ዓብ ወዲ ከዓ ኣብ ቤት ኣቦኡ ይነብር ኣለኹ እንዳበለ ሓው ብምምፅኡ ሓው ብምርካቡ ካብ ሞት ብምምላሱ ኣቦኡ ሓጎስ ኣብ ቤት ኣቦኡ ሓጎስ ብምግባሩ ኮረ እግዚአብሔር ዘስተውዕል ኣእምሮ ይሃበና ፈሊድና ብድፍረት ከይፈለድና ብስሕተት ኣምላኽ ሰናይ ክንገብር ከሎ ዝሓረቕናሉ ዝጉሃናሉ መዓልቲ ኣሎ ኣብ ቁፅሪ 2 ናብ እግዚአብሔር ጸለየ በለ ድማ ወእግዚአብሔር ልምነካ ኣለኹ እታ ኣብ ሃገረይ ከለኹ ተዛረብኮስ እዚ ደይኮነን መሓርን ርሕርሕን ንኹራ ደንጓይ በዓል ዓብይ ሳህልን ንእኩይ ትተዓሰሉ ኣምላኽ ከም ዝኾንካ ስለ ዝፈለጥኩ ስለዚ የቀዲመ ናብ ተርሴስ ዝሃደንኩ
نابز أبيهر تصلي أم عراف أربع أكلتها تصلي صلاتن أبز تصلي صلاتن بديني محروق مخانكا رح مخانكا سلز فولت كي خبخا هديمي تهاد ملكو تواد بحر نزلو تهاد ملكو حمق بحر نزلو إذا صعبين كم صلي نتبلوي أبز ساعات 34 قصري شدشة أملاخ نهزبو زهابو محاري روح نخورا دونغاي مخاني كباخا زهادون كنكو روح مخاني مخان كاسلز فلوت كي حجيك نسأل الله ننفسي وسداي كام محرد نات كازري كابتوم نمقزفت تداليوم زنوبرو حزبتات كتما كابتما حيرا زري موتي حشني زابير زستوعي الأمور هابن ازي ناي بحري وناس غيرنا خين وسدو يوناس حدا معلتي غيرو أنا نسخم جن بقال أملاح نفسنا خريان تخيلنا معلتاو نقبري زابير سلمتاي زي قبره زابير سلمتاي كم زي قبر درجانا ينفلتن عقمنا ينفلتن سلازم محارر روح المخانكا أخبخان كاب تنسخها زبالكان نورو يقريفة نترسيس زخدكو محارر روح المخانكا سلاز فلوتكي زابير زستوعي الأمر هابن نتمحارن روحن أملاح زخونة نقربو نتتوادا زخونة بحرياتك كنروح قوينا تماهر نمبر كاب أملاح كنروح نتني أملاح زي كونا كنقرب أيكونا تسأوعنا تقبئنا سلازي أخبا خازا هادونكو سلازي انتاي قبريلو بجاها وزابير بهوات كام منبار مماتي حيشان نمولا من كالو هنا نفسي كباي وسداي إجزابير محرات كقبر كامراي إجزابير نقطعو نام محرات كلوتو خامراي إجزابير نموت نمقزفت تدالو كمحروم كامراي نعي مماتي حشن إجزابير قريب لنا تاريخ الأملاك حقنا تاريخ من حد نبي دو كمزيل كان صحف له نحد نبي بدلو دو كمزيلنا هنصحف تباهيلو بزسجر نجار يكون داويت لب أملاخ عبني أملاخ سبنا تباهله داويت لب أملاخ تناي عبي سب تناي أملاخ عبي سب أبت أمونا قلقاليو عمز أب سيت أمونا قلقاليو أبندا أوريو أبيت سابا زموت فسيم نتي يتوهر هذا بأسي تبأسي أب سيت سبا أي تغير زبل أي تقتل زبل حق تحسي سلازي مماتي حشني سابير زستوعي الأمر هابنا خمتا أقدم زبلكو نابيوناس ناتمتنا ندحر سمعنايو نابيوناس ناس ندا تمتنا انتدا قليزنايو أبكن برخت مرقم كخوني نابهيوتنا يوناس حدا معلتي إخوام غير أنا نسخم كندي معلتهم نقبر أنا خندي معلتهم يقبر نسخم من بالقديفنا أنا ون مخنياتو نسخم بعلهم تفلتوه يوناس حدا معلتهم غيره أنا خندي معلتهم غيره مماتي حشني حدا خبيد نجر ناب حتيات زفتات النجر كاب حتيات زقبر موتي حشنة تبلهم العلاع مخاز خونا سقايل العلاع مخاز خونا يشجر زفتح زي مسألة كان تخينون يبهالي زون ناي تسفى مقراسي أملاح نهزبو سلازم حارة أملاح قطعو ناب تعقست سلازلوته نموت زي تفردو السبار بالنسحة هيوت سلازرخبوه موت منه زاقير يقريب لنا بهوت كان منبار ممات حشان لعلي أملاح نهوتنا انت سريعنا لعلي هوتنا نابزننا انت تأميتنا حانتي أتسكفو يوناس كد قمت ألي للنس حجي نانوية قد قمت ألي للنس نانوية تتمحيرا أنا حساو نبي خبها لي كم قنا يكونن انت تمليسكم كملاسكم أملاح أوجي للنت أوجو أنا بزي سبق كو سبكت أنا بزي سبق كو أنا بزي أوج كو أواج سبنا نوية كيوم تمليسهم أملاح كأمي حروم أبتناي محرد سرح أملاح تساتفني أملاح كوينة إذا بزاني أملاح كوينة إلنا هنستنتنو زقباناي بهوات كامنبار موتي حشنن نفسي كباي وسدان
ዮናስ ከምዚሉ ጸለየ ኣብ ቁጽሪ 4 እግዚአብሔር ድማ ብምኹራይካስ ጽቡቕ ደ ትገብር ኣለኻ በሉ ስለምንታይ ኮሪኻውና ኣይኮነን ንሕና ክንብድል ኣምላኽ ትሕት ኢሉ ኸረድእ ንሕና ክንርሕቕ ንሱ ክንቀርብ ንሕና ክንጸልእ ንሱ ኸፍቅር ንሕና ክንገፍዕ ንሱ ኽሕብሕብ ክእብድ ብምኹራይካስ ጽቡቕ ደ ገበርካይ ኩራ ካብቶም መንፈስካ ኣይኮነን ብምኹራይካስ ጽቡቕ ደ ገበርካይ እንታይ እዩ ዝምልሰሉ ብምኹራይካስ ጽቡቕ ደ ገበርካይ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 10 ቁጽሪ 15 በቲ ገንዘበይ ዝደለኽዎ ክገብር ዶ ኣይተፈቕደለይን ወይስ ኣነ ሕያዋይ ብምዃነይ ዶ ዓይንኻ ቀናእ ያህል እዚ ርእሲ እዚ ነቶም 1 ሰዓት ዘገልገሉ ምስቶም ሙሉእ መዓልቲ ዝሰርሑ ማዕረ ብምኽፋሉ ምስ ዘጉረምሮም እዩ ነቶም ሙሉእ መዓልቲ ዝሰራሕና 11 ሰዓት ሰራሕና ከማና 1 ሰዓት ንሰርሑ ምሳና ኣዳላዲልዎም ኢሎም ከጉረምሩሙ ምስ ሰምዖም ዓርከይ ብ1 ዲናር ደይ ተሰማዕናን ብገንዘበይ ዝደለኽዎ ክገብር ኣይክእልን ድዩ ወይ ኣነ ጽቡቕ ብምግባረይ ዶ ዓይንኻ እዩ ዝሓምም ስለዚ ነቲ ዳሕራይ ከዓ ክንዳኻኸፍሎ ናተይ ፍቓድ እዩ ብምኹራይካስ ጽቡቕ ደ ገበርካይ ስለምንታይ እግዚኣብሔር ከምዚ ዘይገበረ ኣባና ጥራይ ኣይኮነን ከምዚ ዘይገበረለይ ጥራይ ኣይኮነን ስለምንታይ ኣብ በዓል ክርስቶ እግዚኣብሔር ከም ዝገብር እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ንኣምላኽ ምምሓሩ ጥራይ ዘይኮነስ ከም ዘይፈልጥ ንቆጽረሉ ግዜ እውን ብዙሕ ኣብ ምዕራፍ 9 ግብረ ሐዋርያት ጎይታና ንመድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ንሃናንያ ናብ ሳውል ምስ ለኣኾ ጎይታ እዚ ሰብ እዚ ኮይሉ ብዛዕባ ሳውል ክነግሮ ጀሚሩ ኣብ ኢየሩሳሌም ንቅዱሳንካ ክንደይ ክፉእ ከም ዝገበረ ኣብ ኢየሩሳሌም ቤት ኣምላኽ ከም ዘፍረሰ ሕጂ እውን ንደማስቆ ዝመጽእ ዘለኮ ንሰናይ ነገር ኣይኮነን ሳውል እኮ እዚ እዩ ምስ በለ ዝብለካ ዳኣ ግበር እዩ ኣብ ቅድሚ ደቂ እስራኤልን ኣብ ቅድሚ ነገስታትን ኣብ ቅድሚ ኣሕዛብን ስመይ ክፀውር ንዓይ ሕሩያ ኣቕሓይ እሞ ኪድ ዝብለካ ዳኣ ግበር እዩ ዕላማ ኣምላኽ ምስ ተረድአ በርናባስ ንቅሬታ ሃናንያ ንሳውል ክብሎ ከሎ ሳውል ሓወይ ዝብሎ እቲ ሕውነቶም በየን ምዃኑ ክገልጸሉ ከረድኦ ምስ ደለየ እቲ ኣብ በረኻ ዝተራእየካ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣዒንትኻ ከብርሃል ካሊእኽኒ ስለዚ ብምኹራይካሲ ጽቡቕ ደ ገበርካ እዩ ኣብ ልዕሊ ህይወትና ንኹርዮ ኹራ ኣብ ልዕሊ ሓዳርና ቃል ኪዳንና ንኹርዮ ኹራ ኣብ ቅድሚ ደቅና ኣብ ገዛና ንኹርዮ ኹራ ኣብ ቅድሚ ሕብረተሰብ ሕልፍ ሓሊፉ ከዓ ኣብ ቤት ኣምላኽ ንኹርዮ ኹራ ውሑድ ኣይኮነን ኩራ ግን ናይ እግዚኣብሔር ኣይኮነን ኩራ ግን መንፈስ ቅዱስ ኣይኮነን ኣብ ግብረ ሐዋርያት ከም ንረኽቦ ንስኻ ንጉስ ዲኻ ኢሉ ምስ ሓተቶ ንስኻ እኳ ትብል ኣለኻ ምስ በሎ እቲ ሊቀ ካህናት ክዳውንቱ ቀደደ እዩ ዝብል ትሰምዕዎ ኣለኹም ዝፃረፍ ኣሎ እንታይ ምስክር ደሊናሉ እንታይ ምዳንነት ደኒላሉ እንታይ ግብኦ እብሎም እሞ ስለ ዘርሰኖም ሞት ይግብኦ ብምኹራይካ ጽቡቕ ደ ትገብር ኣለኻ ቁጽሪ 5 ዮናስ ከዓ ካብታ ከተማ ወፀ ኣብ ወገን ምብራቕ እታ ከተማ እውን ተቐመጠ ኣብኣ ንርእሱ ዳስ ገበረ ነታ ከተማ ዝወርዳ ክርኢ ድማ ኣብ ትሕቲኡ ኣብ ጽላል ተቐመጠ እታ ከተማ ተማሂረ ምሕረት ተገይሩላ እግዚኣብሔር ነቲ ኸውርዶ ዝሓሰበ ተጣዕሰሉ ኣይገበሮን ካኢል ዮናስ ግን ኣብ ከበሪኽ ቦታ ወፂኡ ንዕኡ ፀሓይ ከይሃርሞ ዳስ ሰሪሑ እታ ከተማ ክትግምጠል ይፅበን እዩ እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ጉድለቶም እንዳተፀብፀብና ንክርስቶስ እግዚአብሔር ይቀዝፋ ኸውን እምበር ንክርስቶስ ይቀዝፎ ይኸውን እምበር እዚ እንዳገበረ ስቂሉ ይርኦም
سبلنا له جزية يهلو دو تعبير زستوعلو أمره هابنا أبوتات بتخريستيان انت أميلهم يا رمم كما زي يسمع يا بوند كما زي يهبي كم زي مع السقيبل كم زي يهب كايدون بي السجن كم واي كونني نتا ختما زور داخري أبتحتي وابصلها التقنتهن جنا ختما نوية محيرا معد قرير خلو يوناس كنتا ختما قمت ألير نبري يصب نبري سبات ناتوفو سبات بعرر ناتقزفو نتلفزيون كم الزناقع نتكملوا سبات وحدات يكون እግዚአብሔር ይቅረ ይበለልና تلفزيون አይተራዩ ራዲዮ አይተስምዑ አይበለናን ቃል አምላክ ولا اما تسمعوا ድምጽ ወድምጽ ጸባይት እቁ ወይተደንግጹ ክትሰምዑ ከለኹም አስተውዕሉ እምበራይ ተሰምብዱ ክትሰምዑ ከለኹም ካ አስተውዕሉ بعرر ዝልብለቡ ኣብ ቴሌቪዥን ክርኢ ከለና እዚ ኣባይ እንደዝኸውን እዚ ኣብ ስድራይ እንደዝወርድ እዚ ኣብ ደቀይ እንደዝወርድ እናበልና እግዚአብሔር መዓቱ ከቁርር ነቶም ዝወደቁ እግዚአብሔር ኣብ ዕረፍት ነፍሲ ክህቦም ነቶም ስድራ ቤት ከጸናንዖም እምበር ንሞትን ንቅዝፈትን ከመዛናዓት ክንጥቀመሉ ኣይግባአናን ናቱ ቃል አምላክ ኮሚሉ ጸላኢኻ እንተወደቃይ ትተሓጎሲ እግዚአብሔር ባሃይብሎን ይሞ ነትናይ ውድቀት ብጻይካ ናበኻ ክመልሰይ ስለዚህ ነታ ከተማ ወርዳ ኸሪ ኣብ ትሕቲ ኣብ ጽላል ተቀመጠ አምላክ መሐረኒ አምላክ መሐራ ኢሉ አይጸለየን አብዘል እስተዚ ትጸለየ ጸሎት ሙማት ይሸኒ ካብ ህይወት መንባር ነነፍሰ ይውሰዳል እግዚአብሔር ዘስተውዕሎ ኡምራ ይሃበና ቁጥር 6 እግዚአብሔር አምላክ አንዮናስ ርእሱ ከተጽልሎሞ ካብ ሕሰሙ ከተናጉፎ ኢሉ ጉልዒ አዳለወ ኣብ ልዕሊ ድማ ዓበያ ዮናስን በታ ጉልዒ አዚ ተሓጎሰይ ناتي زسرحو سراح كم حرك قلعي كم حرك امسيو صلال غيرولين كابت بصلال بقلعي محقواس بعملاخ محقواس مقللني املاخ كما يغيرو نزحنت قلعسي لما انت ابقيلوس كندز تاكل صلال غيروا حاليوت املاخ ما اخلوني جن بتا قلعي تحقوسي بمنتاي نحقوس نحنا لوني بأملاخن بتا أملاخ ذهبنا هي محقواس ببيني ناي سماي مدر نفل اللي قالوا بأملاخ كدقماء بأملاخ محقواسن بتا أملاخ ذهبنا برخت محقواسن ببينهم يم بتا أملاخ ذهبنا برخت انتقينا نحقواس اتبرخت مستودة حقوسنا غوتاي بتا أملاخ ذهبنا برخت زي كونس بت منشوها بزخونه بويتا يخون حقوس كبارنا قال أملاكم إلنا بقيتها تحقوسوا كل ساعة تحقوسوا يوناس جن بزابو العي تحقوسين نحنا لو بمنتاي نحقوس بزبلج لج نقرات نحنا بالمنتاي نحقوس لوني ببيلا بيلو ببهدن لمدن دا أكلوكو 5 أمس قبرو خنبهالي وراياتنا قداياتنا كاب أملاخ زخبرلو نلعلي سبات بخمي يحقوزو بخمي أنا زلنا ركب سلازي يوناس بتابو العيد حقوسي أملاخ قريبة لنا أنا نسخ من بمنتاي نحقوس بحلاف دو بنباري بمدراو دو بسماوي بحاتيات دو بصدقي بعمس دو بقفعي بمنتاي نحقوس نحنا لوني يوناس قن بتابو العيد عزيز تحقوسي كريينا غسيلنا أكن مجزاهير قبل زي كنا حقوس ندقايق يزغي حقوس مثلنا كاتونا حاتيات سرح كل حقوس يزمسل ندقايق جن حلينانا سيطان حلينانا سلاز خصو ندقيق أخوانا نتعاسي اتني حكينيا تعساقن حاتياتنا ذكرنا نتعاسوقن سلام برختنا لون بزحات سبات بحلاف الزحقوسو بزحات سبات
بزموت زحقوسو بزحات سبات برخصات زحقوسو بزحات سبات بقتلات زحقوسو مستفز أما شعون شعوها ناب حقوس تغيرو بزحات يوم أمنون ود داويت نتأمار حقتو كدفرا خلو يفكر عايز مثلا عبدقي كي وداقن وصل الليل وتهدد غيرو خاط غزا خوصا خلو بمتن تزفكرا صلاا إزلو يوناس بتاقول عيت حقوسي لومي أنا نسومن بمنتاين حقوس بإግዚአብሔር دبت هي بإግዚአብሔር زهبنا بحق دو بحقوس نحقوس مستم قفعت دوي مستم زقفع نحقوس مستم تألمت دوي مستم تتألمت نحقوس لومي نحنا حقوسين حقوسكم من بمنتاين كم فقط أملاك تخوين تحقوس أسنعنا خنحزو أنسارك الأملاك تخوين غا نتبقويتا تحقوس زبل حقوسنا بحق خخو حقوسنا بحق خخون يوحنس أو قدامي ملؤخت معراف 4 يقريتا معراف 1:4 أنا توم دكاي بحقي ملالسو كم زلو كم مسمع زعب بحقوس يبلين أزخا حقوسنا يقول قزري شوعاته قنا خن صبحيتو مس وقحه أملاخ حسخا دالو أمو نسخ أنا تقولعي وقع أمو نقصتي إذا حجي نحقوس له زلنا قولعي صباح يلا إذا حجي نحقوس له زلنا حقوس قولعي صباح دحد صباح يلني أملاخ حسخا دالو كل فترة إزازون إجزابير بجكاسب كل فطر إجزابير إزازو بجكاسب بجكان هنا صحي مسبرقات دما أملاح وعي نفاس مبرق عدالوه صحي كأن يوناس كسع زحللو رؤسو وقعتو نسون كاب بهوت من بارسي مماتي حشنيلو ننفسو موت تمني الله إذا خلا إجزي تقول عي نقصت كينو تقول عي انتاينا نمهار كاب تقول عي اب تنبيت إساس معراف 4 قصري شدي الشخص اب شمونتا خمزبل دمسي أوج بل حدا خا انتاي لخ أوج بله سقا زبله كل سعري وكل خبرخا كم عن بابا مروري تنفاس إግዚአብሔር نفيس هو إمو سعري نكس عن بابا يقمسل بحقة حزب سعري نكس عن بابا يقمسل قال أملاخ قنا نزل ألم ينبر محرار نايتا بقول عين بقار أتي بسألالو زمسل هيوت ناي حدا معالت ناي مدري زبله كله كبكري هاقنا أخت أفيه أكونو تيس أنتمو زلمير ياستري وفتونا يماسني يعيقوب عمل أخذوا معرف 4:10 تحمشة نسخاتكم نت النجزيو ترائي وزبنن تكي يخم سلزي تا يوناس تحقوس الله ولعي حسخا مسي قريسوا نقيسا صحي كوينو نفسه بتي صحي حلليا سلازم تايلو كابي هوت من بارسي ممات يشنيلو نفسه نموت لمن هلاي سلموت سلي موت ابعلو خمسن سلموت غازي يكونس سلموت نفس غير رهبنا يكون سلس دبانا ابرا يوحنس معرف 3:10 شريشه انا نتم زفقروم زبلو غنحم قصعوم يمو دقيم نأمو تنسحي ناب ملأخ محبر نايلودوكيا استصحف صحفي أنا نتوم زفقروم زبلو غنحم قصعومني دقيم كنأمو تنسح دزي تمسح كاغن قلطيفه مسع الله يوناس كاب هيوت منبر موت مرزي قول عيسى لزحررت أملاخ كاب قهر قطعو سلز تملسه حزب أملاخ تنسيهم ناب أملاخ سلز تملسو أملاخ معاتو سلز قرره محرتو سلز ورده موت تمني حجغا قول عيسى لز نغزت موت تمني قطري
تشعت أرستنا نسأت هم جمريا زعتهم بتاقول ኽትቍጣዕዶ ይግብኣካ በዛ قول ኽትቍጣዕሲ ይግብኣኒ ድዩ أملاك كأنيوناس بتاقول ኽትቍጣዕዶ ይግብኣካ ይበሎ ንሱ ድማ ከሳዕሞት ኽትቍጣዕኳ ይግብኣኒ እዩ ህዝበ እግዚአብሔር ከመይ ዘይቁጣዕ ንዓይኮ ከምዚ ኢላትኒ ንዓይኮ ከምዚ ኢልኒ ንዓይኮ ከምዚ ኣገራትኒ ንዓይኮ ከምዚ ይገይርኒ ንዓይኮ ከምዚ ይጠሊምኒ ከመይ ዘይቁጣዕ ኣቦቀሺ በዚ ከይትቁጣዕ ክትብሉኒ እዛ ይቆጥዕኒ ከምኡ ንብለሉ ግዜ ውሑድ ኣይኮነን ከምኡ ዝበልናሉ ግዜ ውሑድ ኣይኮነን ኣምላኽ ቅረ ይበለልና ዝመፅእ ከዓ ካብኩም ዝመሰለ ቁጣዕ እግዚአብሔር ይሰውረኒ በታ ጎልዒ ክትቁጣዕሲ ይግብኣካ ዶ ስለምንታይ ትቁጣዑና ይበለን እግዚአብሔር ናፃ ምርጫ ይብልና በታ ጎልዒ ክትቁጣዕ ይግብኣካ ዶ በዛ ጎልዒ ክትቁጣዕሲ ይግብኣኒ ዶ ክሳዕ ሞት እምበር ኢሉ በቃ ምቁጣዕ ጥራይ ዘይኮነሲ እወ ምቁጣዕ ጥራይ ኣይኮነን ክሳብ ሞት እዩ እንታይ ኮይኑ እንታይ ኣታ ጎልዒ ንዓኻ እዩ ንርአዮ ቀፂሉ እግዚአብሔር ከኣበሎ እዩ ንስኻ በታ ዘይተኸምካላ ዘይዕበኸያ ብሓንቲ መዓልቲ ዝበቆለት ብሓንቲ ለይቲ ዝጠፍአት ጎልዒ ጉሂኻ እዩ እንታይ ዘጉህለካ እንታይ ምስ ገበርካ እንታይ ካ ኮይና እዛ ጎልዒ ኣይተኸልካያ ኣያስተኻያ ኣይኮስኮስካያ ኣይሓለኻያ ብተኣምራት ኣምላኽ ብሓይለይ ብሓንቲ መዓልቲ በቂላ ንዘፅለለትካ أملاخ جبار تأمرات أبز صحيح قول علم سيهم زجيرو سليل الليلو نمسكانا خطكال ملو مهال انتاي سلز جبر كا أخات خرز الخيل بزا قول عدتهم كات قطع انتاي سلز جبر كا أي تخل كما يستخا تهم كات قطع على الخيل لا بير قريب الليل نابت تأمرات أملاخ انتن الرئي انتا قول عيب بحنت معلت بقويلا بحنت معلت تسألها الكوينة كابز زعب تأمرات يلا نتقابل علينا زفصم صراحه املاح بخمي نريو جن بتعامي اقداسي قزرع عسرته مودعتا تقصي نايز معرافي قريتا قزرع عسرته حدا مودعتا زابير كابلو نسخه بتا زي دخم كالان زي بخيان بحنت ليت زبقلت بحنت ليت دماز طفات تقول عبيه خاي زي سعر كلا بزي ملكتك به خاي انا خدأ نتعباي كتمانا نوية يمانون كابس أقامون كفالي زي كألو كاميتن عسران شح زبزحو نفسات بزحات انسسان زلوادو أي رح اللاني كما سلوس مسيل كان قرر نانوية ميتن عسران شح سباتن بزحات انسسان زلواد بحان تقول عزي كونس بزو ما شحات نفسات بمت فوم يخز جباكاي بحنت تقول عزي كونس 120 شح سبات بن السحاب بمدحنهم ياخذ حقواس جباكاي كبرين زغرسم يكون ابو انجيل لوقاس معرف 15 بحنت تنسح نفسي اب سمايات اب غباء ملائختي اب قدسان غباء ملائختي اب حقوس خول سلازي بزحررت قلع زي كونس حقوسنا بمنتاي بدحنات نفسات حقوسنا بدحناتنا حقوسنا بيت እግዚአብሔር ዝገበሮ ጸጋ ክኸውን ህዝበ እግዚአብሔር ዘስተውዕል ሙረሃበና ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 18:33 ንስኻ ከምታ ኣነ ዝመሓርኩኻ ዶ ነቲ ብጻይ ካፍሮ ኣይምተገባእካ محارتي محرت كرخب يومي فردي بقال تراي كونن فردي بحليناي ويتانان مدحنان يس كريستوس ابز وانجيل زي وانجيل ماتيوس 18 محارو قبل مسمع بيتروس كندي غزي اخمحل شوعته غزي داخلو الو شوعته غزي يبلكان 7 غزي 7 محرت زي بلو مودعتا زي بلو محرتي شعوي مبار بمثال يزنقرو
حدا سباي نحدا شح مكليت عليك حوي بعال سجا الشح مكليت تلك حقا أنا خال إسب 100 دينار عليك حنيرو سلازي تبع الشح مكليت عدا زلو بعال عدو يرخبو مو نتعدا خفلو يبلو سين سريحة كن كخفلك يا مسبلو عدا خات سريز الكايو شح مكليت بستحد قالو 100 دينار زرقحو سبر خبمو كفلني بلو يبلين كفيله سريحة خفلك كان بارك ساب زخفلو نسون دكون سبيتون اب سربيه دربي ويلي نت الشح مكليت زحد قالو تمليشوم تما قلقلتو نت الشح مكليت زحد كالوس ب100 دينار نقله مسدرو بيت مأسرت مسبلو صوعو ويلو أنا سلازي لمن كان ندي حد يقلك السخاخة تحد قول لي يجبأكا بار إدون أقرون أسيركم نابت حسخو زي تأفق حاو زي تأفق حسخو زي دكس نايزال عالم سألمات دربي هو طبعا السخاخة خمتا أنا زي محاركو هادو نبس أي كاخت محرو أي متجبأكا سلازي بمنتاي نخر بمنتاي نحقوس كنفلت زي عبير زي استوعلو أمريها بنا إذن حقوسلو صباح نبخياتنا خيكون تحجي طعمز مثلنا صباح نمرت كيكون تحجي عوض مثلنا صباح نودكت كيكون لذي أبز معراف زي أم معراف سلسته أملاخ محرت كم زقبره يوناس كم زخوره كاب حزبي ننوي زدحنو كاب أنا حساو نبي زبهال موت يحشنيلو مس أملاخ كم تماغوته እግዚአብሔር ከአብጥበብ ገይሩ ከመይ ገይሩ ከም ዝመለሰሉ እዚ ሁሉ ምሕረት ምስተአወጀ ከይተረፈ ኣብ በሪኽ ቦታ ኣብ ሰሜን ነነዌ ዳስ ሰሪሑ ነነዌ ክትግምጠል ይጽበ ከም ዝነበረ እዩ ነነዌ ክትግምጠል ይጽበ ከም ዝነበረ እዚ ናብ ዮናስ ኣይኮነን እዚ ኣብ ዮናስ ኣይኮነን ሰባት ሕማቅ ክረኽቦም ከለዉ ብዝገበርዎን ብዘይገበርዎን سبات حماق قبرهم كرخبو خلو النحقوس سبات حماق كرخبهم كله زت تعوت ناز مثلنا بزحاتنا እግዚአብሔር ዘስተውዕል ኡምሮ ይሃበና እግዚአብሔር ዘስተውዕል ኡምሮ ይሃበና በምንታይ ንሕጎስ በምንታይ ንቁጣዕ ክንፈልጥ በምንታይ ንሕጎስ በምንታይ ከንቁጣዕ አምላኽ ምሕረት ተገይርላ ነነዌ ተማሂሩ መዓት ቆሪሩ እናተባህለ ዮናስ ግን ኣብ በሪኽ ቦታ ኮይኑ የነነዌ ክትግምጠል ይጽበነ ከም ትመእተው ዝበልናዮ ናብ ዮናስ እናጠመህና እንድሕር ንሰምዖ نامنت يوناس ناتمتنا نمبوبون تلينا كبرخت مرجم خون أنا خ يوناس هذا ما علتي يقوم غير أنا خ أبي الله قلنا كريئه حزب أملاخ زي ناين نويه صوم بمحرات ناي بحقي تحتات كتكونوا تحتنا فتار ذكروا ناي بحقي تحتات كتكونوا دخامكمن وتكاتكمن حاجاتكمن ذكروا ناي بحق تحتات كتكونوا تحتنا قدسان ذكروا ناي بحق تحتات كتكونوا وديت سيطان ذكروا نقدسان ابوتاتنا خاصي تقيمون كابيلا بيلو ازز ادبا خستوس سرحو كنبل نوعل انا مني ابكر مفتاريخا تحتكن ابكر مجزع راسخا تحتكن ابكر مقدسانو تحتكن أبكر مي أغاننتن منافستن تحتكني زاوير زستوعل أمره هبنا مكاريوس عبي نسيهم غيرهم هذا معلت ديابلوس كبعتهم كوسهم بخل فتين مخان مسابيهم كبعتهم مسيهم كبعتهم مسيو مكاري قواسا أباقي خابي الله وإلا حديثوا انتهي مالتي نسخاب بعت لغا حزب تفعلو سلازي حزب خدحين كنسحم انتس كابز بعت وسيخا نحزبها مهاري وديت سيطان اين سحتونينا مو كيبلس ألنا يبقى الأملاك قدوس أبونا مكارن تياميلو مو أنا حدا خابت ماتا المخانة يفلت أباقي عبز الله وأغن حياوة يقواس أباقي يفلت أنا حدا خابت ماتا المخانة يفلت أباقي عبز الله وأغن اتحياوة يقواس يفلت
شعو اتي خفوق منفس لكع كم زحو اب حوي زاتو بلاستيك كيج ابابت مسرعيو توما غلغلتو انتي كون كايخا خم تخون يلوم مقاريوس ابرخا نبر نحنا برخا نبر مقاريوس حدا نحنا بزحات مقاريوس يصوم نحنا نصوم انت خويني يخو مزغبرك كايلو مقاريوس بتحتنا ترى يخسعرنا زغل نحنا خا تحتنا نغبر بهرنا ايفقدلنا እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና እዚ ጾም እዚ ከም ፍቃድ እግዚአብሔር ከም ልምድን ባህልን ዘይኮነስ ካብዚ ጾም እዚ እንታይ ረቢሐ ሰለስተ መዓልቲ ጾም ካብ መዓል ሰለስተ መዓልቲ ብማህሌትን ብቅዳሴን መዓል ጽቡቕ ነገር ይህማቕ ኣይኮነን ግን ብግዳማዊ አምልኾ ጥራይ እንተዳ ኮይኑ መልክዕ አምልኾ ኣለዎም ነታ ሓይሉ ግን ህድወይ መልክዕ አምልኾ ኣለዎም እጅ መልክዕ አምልኾ ይኮነን ዘድልየና ዘሎ ሓቀኛ አምልኾ ይዘድልየና ዘሎ እሞ እዚ ክንገብር ምሕረት እግዚአብሔር አምላኽናን ጸሎት ኩሎም ቅዱሳንን ምስ ኩላህና ይኹን ህዝቢ እግዚአብሔር እቲ ዝመካሕ ብእግዚአብሔር ይመካሕ ዮናስ ሓንቲ መዓልቲ ተጋጊ ይኸውን ክእል ኣነ ንስኹምን ክንደይ ግዜ ተጋጊና ኣዴና ሔዋን ሓንቲ መዓልቲ ኣነ ታቆፅል ቀንጢባታ ኣነ ንስኹምን ክንደይ መዓልቲ ንቅንጥባ ንህል እግዚአብሔር ንነፍስና ክንርኢ እሞ ኣብ ቅድሚ እግዚአብሔር ትሕት ዝበለ ልቢ ንእግዚአብሔር ዝእዘዝ ልቢ ልዕሊ ኩሉ ከዓ ዘስተውዕል ኣእምሮ ኸበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና ምሕረት ኣምላኽ በፂሕልና ዝግባኣና ኮይኑ ዘይኮነስ ከምዚ ዝመሰለ ኣገልግሎት ኣብቲ ዘይከውን ዝመስል ዘይከኣል ዝመስል ከምዚ ዝመሰለ ኣገልግሎት ስለዝሃበና ልዑለ ባህሪ ፈጣሪና ኣምላክ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፅሓዮ ግዜ እንተነውሐ እኳ ዓቕሊ ገይርኩም ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቡ ኣገልግሎት ብኣንከኣድወን ብጥብኣትን ግዜኹም ስራሕኩምን ዕረፍትኹምን ኣወሃሂድኩም ንዝተኻተተልኩሞ እቲ ብሕቡእ ዝርኢ እግዚአብሔር እሴተ ጻድቃን ኣስበትሁታን ይኽፈልኩም ሕጂ ካብ ጾመ ነነውየ ናብ ኣብይ ጾም ንሰጋገረሉ ዘለና እዩ እዚ ተሪፉ ዘሎ መዓልቲ ከዓ ናይ ንስሓ ግዜ እዩ ኣብ ቅድሚ ኣምላኽ ነብስና ንሪኤሉ ኣብ ቅድሚ ኣምላኽ ኣብ ቅድሚ ኣበ ንስሓና ነብስና ንሪኤሉ እሞ እግዚአብሔር ዝፈትዎ ጾም ምእንቲ ክንፀውም እዚ ተሪፉና ዘሎ ክሳብ ኣብይ ጾም ዘሎ ግዜ ንዝበደልናዮም ትሕት ኢልና ይቕሬታ ክንሓቶም እግዚአብሔር ትሕትና ክበና ንዝበደሉና ሙሉእ ምሕረት ክንገብረሎም እግዚአብሔር ትብዓት ክበና ቅዱስ ፍቃዱ ይኹነልና ጸጋ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሃ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሐዋርያት ከም ዝወረደ ሕጂ እውን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ሕጽፍን ድርብን ኮይኑ ይረድ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን